رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪومينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. ڪري ڪانگ ڪرن شون پيرين پرين پئج. آئون جي ڏئين سنهيو وچم وساريج. الله لڳ لطيف چئي ڳجهو ڳالهائيج. چوان تن چئيج ته کنيا تا خوش هون. آئو اڏامي ڪانگڙا پاران ڀانء پچار. ويهي هت وصال جو تا ڪو تر تنوار. جي ڏسڻ م ڏيسار سي اڏامي آڻ پرين. پاران ڀانء پچار مٿي لام لطيف چئي، ڦيرم فضيلت تون جا ڪر او ان جي ڪار. جي ڏٺين م ڏيٺار سي اڏامي آڻ پرين. وهلو ور وريا پرين، آء ڪانگا لئين لات. ويا جي ڪلات، سي اڏامي آڻ پرين. ڪانگل سيئي ڪوٺ، پرين جي پر ڏيهه ويا. جنھين رئي جهان ۾، اکڙين او روٽ. الله لڳ لطيف چئي، ڪج ڳار اچو ڳوٺ. جي ڏمريا ڪنھن ڏوٺ، سي اڏامي آڻ پرين. پرينء جي پرديس ۾، تن جي ڪانگا ڪج خبر. ته سڀ مڙهيا سون سين پکي تنهنجا پر، گهمي مٿان گهر، ڏج پاراڀا پرينء کي. ڪڍي ڪانگا تو ڏيان، هنيو ساڻ هٿن، وڃي کاء لوت ۾ اڳيان عجيبن، پرين پان چون. ته هئين قربان ڪير ٿئي. ڪانگل قريبن جا اچي وائي وڻ. تو ۾ بوء بهار جي مشڪ کٿوري مڻ. اچي عجيبن جو او رهانگ اڱڻ. توکي پسي تڻ سوريان صاف ٿئي. آنديون ڪانگا قريب جون، اڄ وڌايون واء. من مرادون پنيون، ٿيون سرهايون ساء. آندا پرينء لاهه، سڏ منهنجا صاب پيا. ڪانگل تنهنجي ڇانگ، جڏو جي جياريو. مٿان لامن لت ڏيو، ٻولين سر ٻيلانگ. اڏر مٿان ڦانگ، ته گهر آون سپرين. ڪانگل نئين ڪانگ، منهنجي ڏي محبوب کي. لالن لائي ڏيهڙا، ڪنهن سٽاڻي سانگ. اوهان رئي اڙانگ، ويٺي ورهه وسايان. ري پريان پرديس ۾، ورهه وڌي ڪي وس. اکيون پار پرينء جي، ٿيون گامن نهارين گس. ڏيندا پانڌي ڏس، کين جون آڻي خبرون. زاغ تنهنجي ذات جو، ٿورو مٿي مون. اڏامج عبداللطيف چئي، سڀڻ سيڻي ڏون. ڪج ونتيون وتريون، ٻاجهائج ٻهون. ته لالن ڪونه لهون، جهوتو جھان ۾. قريبن جو ڪانگڙو، مٿي ٽار ٽلي. کڻيو کنياتو خبرون، کيريون ڏيو کلي. لائي جنهن لالن سان منهنجي بات بلي، سو ور چشمن سان چلي، جو درباري دوس جو.